بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں اصغر چوہدری، وائس آف فلورا توں۔ کرونا اپڈیٹ نال اج کیا ہویا اور کیا صورتحال رہی، او کچھ چیزاں تساں نال شیئر کرنا بڑا ضروری سمجھنا۔ ناظرین، جیڑی ایک چیز اساں ہمیشہ توں آکھنے آئے ہاں کہ احتیاط، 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 احتیاط نا دامن نہ چھوڑا، مگر بدقسمتی نال شاید اساں نی جیڑی آواز سی او اتھے تک نہیں پہنچنی، یا اس پر عمل درآمد کرنا اساں فی الحال اپنی توہین سمجھنے ہاں۔ اگر دیکھا ایہہ صورتحال رہی تاں اساں کسے بڑی مصیبت نی طرف چلے گئے ساں۔ اور خدا نہ خواستہ اگر کسے بڑی مصیبت وچ اچھی گئے ہاں تے شاید شہراں نے لوکاں کی تے کوئی نہ کوئی چیزاں میسر ہوسن، اساں نی بڑی مشکل ہے، کیونکہ اساں نی ایک ایمبولینس جیڑی ہے، او ایبٹ آباد مریضے کی پہنچانے تک بھی اس پر 5000 روپے توں زیادہ خرچہ اچھنا۔ اور اللہ نہ کرے اگر مریض زیادہ ہوئی گئے تے اساں نی او موومنٹ کس طرح ہوسی؟ اور پہلی گل یہ کہ جس حد تک یہ سارے معاملات جلنے، او صورتحال خاصی خوفناک ہی۔ دوئی چیز جیڑی تساں نے گوش گزار کرنا چاہنے ہیں، دیکھا، اگر اللہ نہ کرے، اللہ نہ کرے، کوئی کرونا نا شکار ہوئی جلنا، تو کرونے نا جیڑا شکار ہویا، اس کوئی قتل نہ کیتا، کیا اساں اسی اتنا قابل نفرت سمجھنے ہاں کہ لوگ کل ڈرے مارے ہیں، جسی اللہ نہ کرے کوئی ایہہ جی اگر گل ہوئی گئی، علامات بھی ہوئی گئیاں، تو اس طرح ڈرے مارے کسے دسنا نہ۔ اور او جلے اس ڈرے مارے کسے کی دسنا نہ اور اس پورے علاقے وچ پھری گچھنا، تے اگے خود اے سوچی گھنا کہ جس طرح اساں اگر لورا بازارے ہی چلاں، نگری بازارے، گمیرے یا پھلے چلے جلاں، تے چاہے او گڑھی رائی وے، گورینی وے، چپگراں وے یا دنہ وے، تے جد تک اساں 10، 20، 30 بندیاں نال ہتھ نہ ملائی رہے ہاں، دوواں چواں نال اساں گلے نہ ملی رہے ہاں، اساں کی سکون نہ اچھنا۔ اس وجہ توں اے چیز تساں یاد رکھا، اگر تساں کرونا کی قابل نفرت بنائی چھوڑیا، تے جیڑا بندہ اس نا شکار ہوسی، اس تساں کی کدے دسنا نہیں آ۔ اور اگر اسے دے 10، 20، 30، 50 کی ملی گیا، تو او 10، 20، 30، 50 پھر اگے کرنے کرنے معاملہ ہزاراں تک جلی تے پہنچی گئے سی۔ اور جیڑا اللہ نہ کرے، اللہ نہ کرے کوئی ایسی صورتحال اچھی گئی، تو اساں کول بچنے نا کوئی چانس نہ ہوسی۔ اس پلیٹ فارم توں میں ایک تساں نال گزارش اے کرساں، بار بار ہتھ جوڑی تے گزارش کرساں، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اگر تساں کی کوئی مشتبہ مریض لگنا بھی ہے، اس نی حوصلہ افزائی کرا۔ احتیاط تساں لازمی کرا، احتیاط بہت ضروری ہے، مگر اس نی حوصلہ افزائی بھی انتہائی ضروری ہے، تاکہ او خود بھی زندگی کی طرف واپس لوٹی اچھے اور اس کی اس چیز نا احساس ہوئے کہ اتنی خوفناک مرض ہی کہ ماڑے کولوں کسے ہور کی بھی لگی سکنی، اور او خود احتیاط کرسی اور خود ڈاکٹر تک گیسی۔ اگر اسی بہت زیادہ پرابلم ہے تو اپنے آپ کی کوارنٹائن او خود کرسی۔ دوسری جیڑی چیز تساں نے سامنے نشاندہی کرنا بڑی ضروری سمجھنا، بہت سارے دوست احباب مسلسل اپڈیٹ کرنے کہ فلانے گراں وچ اتنے لوگ کراچی توں اچھی رہے، فلانے لوگ پنڈی توں گئے، کچھ لوگ فلانی جگہ توں آئے۔ تساں نے تمام انفارمیشن بصد احترام اساں واسطے ہی آں، مگر اساں انہاں انفارمیشن کی اس ویلے تک شیئر نہ کری سکنے جد تک اساں خود اس چیز کی کنفرم نہ کرساں۔ باہروں کوئی آیا، او اپنے گھر آیا، اس واسطے او جیڑے باہروں اچھنے، انہاں واسطے ایک احتیاط نی بڑی ضرورت ہی کہ اگر میں اتھوں گچھنا اسلام آباد توں اور میکی چاہینا کہ میں 10، 15 دن گچھی تے سکون نال اپنے گھرے نے اندر رہاں۔ ماڑے عزیز و اقارب جیڑے میکی ملنے واسطے اچھنے، انہاں کی بھی میں اس طرح سینے پر ہتھ رکھی تے انہاں کی آکھاں، دعا سلام انہاں نے اسے طرح میں کراں اور میں کوشش کراں کہ اپنے آپ کی میں اس کوارنٹائن نے اندر رکھاں۔ تساں نی نشاندہی بہت اچھی گل ہی، مگر دیکھا تساں اس طریقے نال کسے بندے کی زبردستی اپنے گھر اچھنے توں نیا روکی سکنے، او اپنے گھر جلیا، تساں کول ایسا قانونی میکنزم کوئی بھی نہ۔ ہاں، اگر او پیشنٹ آ، اگر اس نے اندر او علامات تھیاں اور مثبت او علامات گیاں، تے پھر تساں اداریاں کی دسی سکنے آ۔ پولیس کافی ایکٹیو ہی اساں نے تھانے لورے نی، اساں نا میڈیکل سٹاف کافی ایفیشنٹ آ، اور فوری طور پر او جس طرح مہرا سنال والا گزشتہ روز واقعہ ہویا سا، اس توں بعد اساں دیکھی گھندا کہ اساں نے ٹی ایم اے لورا اور بالخصوص ملک فراست صاحب جیڑے ٹی ایم او ہے، او کتنے ایکٹیو ہے۔ اتھے اساں انہاں کی بھی اپریشیٹ کرساں کہ راتی نہ صرف انہاں تمام اس ایریا کی گچھی کلیئر کیتا، بلکہ اج انہاں نال جیڑی گل ہوئی، انہاں آکھیا اساں دوبارہ پھر گچھی کلورین کیتا اس پورے ایریا کی، اور کل صبح، مطلب اتوار والے روز انہاں جیڑا ایریا کور کرنا، او سیرے نا ایریا کور کرنا، اور نال ہی تروڑے نا ایریا۔ تروڑا نے بارے چ کچھ بھی ایسیاں رپورٹس اساں آئیاں سیاں، مگر چونکہ اساں کولوں کنفرم رپورٹ نہیں ہے، جد تک اساں اس ویلے تک تساں نال او چیزاں شیئر نہ کری سکنے، جس ویلے تک ڈاکٹر نی میڈیکل رپورٹ پازیٹیو اساں نے کول نہیں اچھنی، بطور ایویڈنس اساں کول نہیں اچھنی۔ چھوٹیاں چھوٹیاں گلاں اساں کرنے آں، افواہ، جیڑی افواہ سازی نی شکل اختیار کری گچھنی، اس تو بعد ایک خوف و ہراس پورے ایریے وچ پیدا ہوئی گچھنا۔ اور اس وچ کچھ لوگ ایسے جذباتی ہونے کہ جیڑے اس موقع پر ایسے لوگوں کی زبردستی روکنے اور کل اے معاملات دشمنیاں تک پہنچی گچھنے۔ سو اتھا اساں نی سنی اپیل، اساں پھر موڑی تے احتیاط آلی اپیل اساں سواگا کرساں کہ سو اس نی اپیل کراں۔ ٹی ایم او لورا ملک فراست صاحب نا جیڑا سٹاف آ، او اس کل انہاں ایریا کی اس کلیئر کرنا، جد کہ اگے شیڈیول نے اندر لیرا اور قرب و جوار نا جیڑا دوا ایریا ہے، اس کی بھی انہاں رکھیا ہویا، اتھے بھی او کلورین سپرے کرسن۔ اگر کل شامی جلدی نہ فارغ ہوئے تو پھر پرسوں انشاءاللہ او ایریا کور ہوسن۔ اس نال جیڑی دوئی چیز سو نال شیئر کراں کہ جیڑے لورا ریلیف سینٹر بنتا ہویا، بدقسمتی نال چونکہ اساں نے پورے علاقے چ آئے، انتظامیہ تو میں کنفرمیشن اس نی کندی، پورے علاقے چ اساں کول سنگل ریٹیلر سا نفیس مدینہ کیش اینڈ کیری، اس وجہ تو انہاں ریسپانسبلٹی اس کی دتی۔ اتھے بڑی تعداد نال اچھنے، روزانہ جیڑا کل نا فگر سا اتھے او 1300 سا۔ مطلب 900 تقریباً اندر خواتین سیاں اور 400 نے لگ بھگ انہاں نال بچے، مرد، بزرگ ملائی تے اے تقریباً فگر بننا سا 1300 روپیہ، اور سوری، 1300 اشخاص نا جیڑا وزٹ اتھا بننا سا، جیڑا انتہائی تشویشناک فگر آ۔ اساں بار بار آخنے ہیں ایریا کی ڈیوائیڈ کرا اور سلولی اتھا گچھا۔ اور دوئے نمبر پر جیڑی پھر اساں فنگر پرنٹ آلی گل کرساں کہ چونکہ بایو میٹرک آ اور فنگر اساں نی خاصی ڈسٹرب ہونی، اساں نی خواتین چونکہ پیاز، سبزی وغیرہ اس طرح کٹنیاں، او کچھ نشانات اتھا پئی گچھنے، انہاں کی چاہیے کہ اس نی پراپر ہینڈ واش کری تے گچھن تاکہ انہاں نے فنگر پرنٹ آلا مسئلہ جیڑا آ اتھا سالو ہوئی سکے۔ اس نال جیڑی تیسری چیز تساں نال شیئر کرساں ناظرین، او بدستور اساں نے گراؤنڈ اسے طریقے نال آباد ہے۔ کوشش کرا کہ او گراؤنڈ اساں نے اتنے آباد نہ ہون اور اساں نے بچے بھی اتنی احتیاط کرن۔ کاش جتنا اساں کی جیڑا کوئی شک پینا کہ جی فلانی جئی بندہ اچھی گیا تاں اساں دوڑی پینے آں، نہ جی اسی مارساں، اسی روکساں، اسی اپنے علاقے وچ نہ اچھن دینے۔ اتنی تھوڑی جی احتیاط اپنے بچیاں پر بھی کرا، جیڑے درجناں نے حساب نال گچھی تے کرکٹ گراؤنڈاں نے اندر گچھی ہونے اور اتھے کرکٹ کھیڈنے، کدھر جپھیاں مارنے، ملنے، اور اللہ نہ کرا، اللہ نہ کرا، اگر اس نے اندر کوئی کیریئر ہویا تو وہ بڑی پرابلم اساں واسطے بنی گیسی۔ دوسرے نمبر پر، تیسرے نمبر پر جیڑا امپورٹنٹ ترین کم آ کہ کوشش کرا کہ اپنے آپ کی پرعزم رکھا، حوصلہ مند رکھا اور ریلیف نے کماں پر زیادہ سے زیادہ توجہ دیا۔ اس پر میں تساں نال اے ایک اپیل کرساں، بڑی ضروری جیڑی اپیل ہے کہ نیکسٹ ویک تو تقریباً تساں نا رمضان شروع ہوئی گیسی۔ رمضان چونکہ مسلسل کاروبار بند، روزانہ اجرت والے ملازمین اپنے گھراں نے اندر بیٹھے، ہوئی سکنا کہ تساں نے کسے پڑوس وچ کوئی آٹا ہے کسے نے گھر نہ ہوئے۔ اس پر اساں کوشش کرساں مفتی نادر خان صاحب نال گفتگو کرنے نی، اور مفتی نادر صاحب نال بھی اساں ایک فتویٰ انشاءاللہ تساں نال شیئر کرساں کہ جیڑی زکوٰۃ ہی او تساں کتھے دے سکنے آ، جیڑا فطرانہ ہے تساں کلے دے سکنے آ۔ بہت سارے اساں نے مخیر حضرات، اساں نے بھیناں بھرا اس ویلے بہت ایکٹیو ہے فیلڈ نے اندر۔ انشاءاللہ امید ہی کہ تقریباً ہر گھر تک وہ ریلیف پیکج ضرور پہنچسی۔ حکومت بھی اپنے تئیں کوشش وچ لگی، مگر کچھ فرض تساں نے بھی ہے۔ اور اپنے فرائض کی نی اگر سو بجاوری کرسا، تو رب کائنات نے دربار وچ اس تو افضل فعل کوئی نہ ہوسی۔ اساں کوشش کرساں کہ ہر لمحہ اساں سو کی اپڈیٹ دیاں، اساں نال جڑے رہیا۔ ایک چیز اور سو نال میں ضرور اس تے شیئر کرنا چلساں کہ جناب اساں لائیو پروگرام شروع کیتا ہویا تساں نی آواز، جڑا روزانہ اساں انشاءاللہ سونے سامنے پیش کرساں۔ کوشش کرساں کہ تساں کی بھی اتھا اساں آن لائن کناں، ٹی ایم او صاحب کی کناں، ایس ایچ او صاحب کی کناں، ڈاکٹر صاحبان کی کناں، اور اساں نے جڑے نمائندگان ہیں، کوشش کرساں کہ او بھی اساں نال لائیو ہوئی جلن، اور جتھا اساں انہاں کولوں سوال کرساں اور انہاں کولوں کنساں جواب۔ سو، سونے فیڈ بیک نے منتظر رہساں۔ اس ویلے تک سو اساں کی اجازت دیا، پھر ملساں ایک نویں پروگرام نال۔ اللہ حافظ۔